السلام عليكم. الان غادي ندوزو المحور الثاني من الدرس اللي قمنا به في الحصه الماضيه. اذا شفنا في الحصه الماضيه الداله الخطيه، الان غادي نشوفوا الداله التآلفيه. اذا عندنا الداله الخطيه كما كنشوفوا، دونك عندنا اف دو اكس ايكال ا اكس، اف ل اكس كتساوي ا اكس. اون في اسوسي ا اكس لو نومبر ا اكس. هاد ا اكس اللي سميناه الصوره ديال اكس بالداله اف، وخدينا امثله نماذج على ذلك. باغ اكزومبل يعني اف دو اكس كتساوي مثلا 1 على 2 اكس، ولا ناقص 1 على 2 على اكس، كتساوي ايضا الا بغينا مثلا داله اخرى جي ل اكس كتساوي مثلا 5 اكس، وهكذا. اذا هذه امثله لدوال خطيه. Ce sont des fonctions linéaires. Ce sont des fonctions linéaires. هذا العدد هذا ا سميناه شنو سميناه؟ le coefficient de la fonction f. هو معامل الدالة f. le coefficient de la fonction f. وكيفاش كنلقاوه؟ هو خارج الصورة على السابق. ناخذوها هكذا، هو خارج الصورة على السابق. c'est-à-dire c'est le quotient de l'image d'un nombre sur ce nombre-là. C'est l'image d'un nombre, c'est ce nombre-là. Donc a c'est égal à f de x sur x. Voilà. N'oublions pas que x doit être différent de 0. Parce que si on divise sur 0, ça n'a pas de sens. Ça n'a pas de sens. إذن باش ما يمكنلياش نقسم على صفر. إذن a كتساوي f de x على x. هذا هو معامل الدالة. C'est le coefficient de la fonction. وشنا comment tracer la représentation graphique de la fonction f, d'une fonction linéaire bien sûr. Donc revenons un petit peu, on sait que la représentation graphique de la fonction linéaire c'est une droite. يعني التمثيل المبياني ديال هذه الداله هو عباره عن ماذا؟ عن مستقيم، بالخصوص كيمر من اصل المعلم. donc il passe par l'origine des repères orthonormés bien sûr. يعني في جميع الحالات دائما ناخذ معلم متعامد ممنظم، un repère orthonormé. c'est clair. Maintenant on va passer à l'autre fonction. يعني الجزء الثاني من الدرس ديالنا هو كالاتي. لهذا غنعتمدوا واحد النشاط باش نبينوا الهدف ديالنا من هذا النشاط هو ماذا؟ هو اول حاجه نحطوك انت كتلميذ باش تعرف المعنى ديال ديال الداله، تعرف المعنى ديالها يعني، وتميز ما بين الداله اللي شلنا اللي هي الداله الخطيه وهذه الداله اللي غنسميوها الداله التآلفيه. واضحه الامور؟ اذا نمسحوا السبوره هنا وندوزو ناخذوا هذا النشاط. فوالا جو كخوا كو سي كلير داكشي اللي شلنا. يعني هذا التعريف اللي درنا الان، او هذا الاستذكار او التذكير، عفوا هذا التذكير اللي درنا قبيله، يعني الاستدراك ديالنا من اجل باش نشوفوا هذه الداله التآلفيه. اذا ناخذ النشاط التالي، نحاول كتبتو بالفرنسيه وغنحاول نترجمو بالعربيه، لا باس بذلك. On considère le programme de calcul suivant. يعني غنعتبروا هذا البرنامج ديال الحساب التالي هو كالاتي. On choisit un nombre, excusez, voilà. Donc je crois que c'est clair. Donc premièrement, on choisit un nombre, exemple 2. Voilà, j'ai choisi moi 2. Toi, tu peux choisir n'importe quel nombre. C'est clair, on va voir ça. On multiplie ce nombre par 3. غنحاولوا نضربوا هذا العدد في 3. On ajoute à ce produit, يعني le produit obtenu غادي نضيفوا ليه 1. On obtient le nombre suivant. Donc غادي نشوفوا. اذا شنو عندي هنايا؟ عندي عفوا عندي 2. هاد 2 اش غندير؟ On multiplie ce nombre par 3. يعني هذا النومبر اللي شوازيت في الاول غادي نضربه في 3. اش غيعطيني؟ تعطيني 2 في 3 او 3 في 2 بحال ما كاينش مشكله. ثم on ajoute à ce produit، يعني غادي نضيف لهذا الجداء العدد 1. voilà c'est 2 fois 3 plus 1. on obtient. إذا غادي نحسب. voilà, rappelons qu'est-ce que nous avons ici? Nous avons ici une expression, bien sûr une expression numérique sans parenthèse. Donc la multiplication est prioritaire par rapport à l'addition et la soustraction. يعني عندنا هنايا تعبير عددي ما فيش الاقواس. اذا
كنبداو باش بعمليه الضرب والقسمه بطبيعه الحال. هنا عندنا غير الضرب فقط وعندنا الجمع، اذا غتكون عندنا الاولويه لمن؟ الضرب. هذا درس ديال السنه الاولى ولا باس اننا نذكروا به، ماشي مشكل. اذا غادي نحسب، غتعطيني شحال؟ فوالا 2 في 3 شحال؟ هي 6. 6 زائد 1 هي 7. اذا اشنو لقينا؟ العدد 7. دونك اون ا تروفي لو نومبر 7. دونك اذا انطلقنا من اي عدد؟ اذا شنو هو العدد ديال الانطلاقه ديالنا؟ سي 2. والعدد ديال الوصول ديالنا شنو هو 7. بطبيعه الحال هنا دزنا من مراحل. سي ان بروغرام دو كالكول بي سي، سي ان بروغرام دو كالكول. On a suivi un programme de calcul. Voilà, très bien. Donc, qu'est-ce qu'on a fait? On a fait une relation entre un nombre et un autre, tout simplement. إذا شنو هي بالنسبة لشنو درنا دابا؟ درنا واحد العلاقة ما بين ماذا وماذا؟ ما بين واحد العدد في البداية اللي اختاريناه حنايا عشوائيا، ماشي ضروري نختار مثلا أنا اختاريت 2، أنت تقدر تختار أي عدد. واخا ممكن توقف الفيديو وتختار اي عدد وتتبع هذا البرنامج وشوف النتيجه اللي غتحصل عليها. اذا الهدف ديالنا هو ماذا؟ هو نوجدوا واحد البرنامج ديال الحساب. دونك نوتر اوبجي سي كوا؟ سي دو تروفي ان بروغرام دو كالكول. هذا البروغرام دو كالكول شنو نحتاجو منه؟ لاش؟ باش اي واحد بغى يحصل على النتيجه ما عليه الا يطبق هذا البرنامج الحسابي. سي ان بروغرام دو كالكول. بور سولا on va choisir, au lieu de 2, on va considérer n'importe quel nombre. Donc pour cela, on peut remplacer ce nombre-là par une lettre. Voilà. Donc, voilà. Au lieu de 2, je vais choisir donc X. Voilà. Premièrement, on choisit un nombre, donc un nombre à quelconque. Donc pour moi, je vais choisir la lettre X. X ou bien Y ou bien T ou bien n'importe quoi. Donc de préférence, on choisit X. On multiplie ce nombre qui est, donc ce nombre c'est quoi pour nous? شنو هو هذا العدد بالنسبه لنا حنا؟ هو x. اذا غندير 3 في x. Voilà, c'est 3 fois, et donc 3 fois x c'est 3x. اذا كنذكروا بين قوسين نفتحوا واحد القوس صغيور. عندي هنا مثلا عندي هنا قوس ولا عندي هنا اون لتر، يعني حرف. ملي كيكون عندي حرف فوالا هاد في il est quoi? Hein? Il précède une parenthèse. يعني جات قبل من قوس ولا جات قبل من حرف. Il précède une lettre. Voilà. إذا on élimine هذه، كنحيدوها كنسحبوها ما كتبقاش. دونك كنستغنيو على إشارة في إذا جاءت قبل قوسين أو قبل حرفين كنحيدوها. Donc au lieu d'écrire 3 fois x, on écrit directement 3x. Voilà, c'est ça. 3x. Voilà. On ajoute à ce produit, quel est ce produit? C'est ce produit-là. On lui ajoute 1. Donc, ça me donne 3x plus 1. Donc, on obtient, ça dépend. Donc, qu'est-ce qu'on a fait ici? Voilà, rappelons, qu'est-ce qu'on a fait? Voilà. On fait associer à x quoi? Le nombre, ou bien l'expression si on veut, 3x plus 1. 3x plus 1. Pour cela, on va calculer quelques nombres en suivant ça. Voilà. On va faire par exemple un tout petit tableau x. Ici, 3x plus 1. On choisira quelques nombres. Par exemple, moins 1. Voilà, si x égale moins 1, donc je vais remplacer le x par moins 1. Et je vais calculer donc. إذا غنعوض x كما درنا في الدالة الخطية نفس المنهجية. يعني عوض x كنعوضها بناقص 1. Donc au lieu de x, je fais quoi donc? Hein? Je remplace, oui c'est ça, très bien. Je remplace x par moins 1. Donc ça me donne un petit peu, donc هنا خصنا نستعملوا واحد المزال، نستعملوا شويه ديال الدين ديالنا، نحاولوا نكالكوليو مونطالمون. Voilà, donc 3 fois moins 1 c'est quoi? C'est moins 3. Moins 3 plus 1 c'est, oui, c'est moins 2, c'est très bien. Donc c'est moins 2. Donc je choisis 0. 0. Voilà, donc 3 fois 0 c'est 0. Plus 1 c'est 3. Ah non, attention.
Donc 3 fois 0, c'est 0. Plus 1, c'est 1. Très bien. Voilà, je prends un autre nombre. 0, etc. Donc je fais 1 par exemple. Ça me donne 4, etc. Donc je vais choisir quelques nombres positifs et négatifs. Voilà. Donc ici, au lieu, par exemple, je vais choisir, je répète, voilà, c'est bien. On va choisir par exemple moins 2, c'est bien. Moins 2, moins 1, 0, 1. Et voilà, c'est fini. Voilà. Donc moins 2, c'est moins 6 plus 1, c'est moins 5. Moins 1, c'est moins 3 plus 1, c'est moins 2. Donc, ici, 3 fois 0, ça donne combien? C'est 0. 0 plus 1, c'est 1. إذا اش كنديروا حنا؟ كنديروا عملية الحساب. اشنو كنديروا؟ كنعوضوا إكس بالقيمة اللي بدينا. إذا واحد إلا عوضنا عطينا 3 فوق سي 3 زائد 1 هي شحال؟ هي 4. Voilà, je répète. 3x plus 1. Je remplace moins 2 par x. Ça me donne quoi? 3 fois moins 2. غنخدموا دماغنا شي شويه، ما نبقاوش نستعملوا دائما الورقه. لا بدا شي حوايج شي حسيبات خاصنا نستعملوا فيها الدماغ ديالنا. حنا راه في الرياضيات، متفقين معايا ياك؟ Très bien. إذا 3 fois moins 2 c'est moins 6. Moins 6 plus 1 c'est moins 5. Moins 6 plus 1 c'est moins 5. Vous en souvenez? Très bien. C'est ça, voilà. هذا درس ديال السنة الأولى. Très bien. Donc moins 1, je remplace moins 1 par x. C'est moins 3 plus 1 c'est moins 2. Donc 0. كنعوضوا هنايا 3 0 هي 0. 0 plus 1 c'est 1. 1 3x 3 fois 1 3 في 1 هي 3 زائد 1 هي 4. هادشي اللي درنا هنا. إذا غنديروا بنفس العملية. غنعتبروا أن هاد ناقص جوج هي ماذا؟ هي إحداثيات ديال واحد النقط. نسميوهم الآن ماشي مشكل. Voilà. نسمي هذه le point A, ça c'est le point B, ça c'est le point C, ça c'est le point D. Donc les coordonnées, bien الإحداثيات ديال شنو هما ناقص جوج 5. B الإحداثيات ديالها هما شنو هما ناقص 1 ناقص جوج. راك متبعين معايا؟ و C, attention s'il vous plaît, pour mieux voir ça, je m'excuse, je vais effacer ça pour voir, c'est noté bien. Voilà, donc ici c'est le point A, c'est moins 2. Moins 5. B, c'est quoi? C'est moins 1. Moins 2. C, c'est quoi? C'est 0, 1. Le dernier point, c'est 1 et 4. Donc, on va quoi faire? Donc, on va représenter ces points-là dans un repère orthonormé. Donc, on va représenter ces points-là dans un repère orthonormé. Et on va voir ce qui se passe. Ça y est, donc je vais effacer ce tableau-là, c'est bien. Le voilà, et donc je vais dessiner un repère orthonormé, toujours avec main levée, bidia. Je dessine bien, et voilà. Et voilà. 1, 2, 1. Et voilà, je crois que ولكن ما ديرش بحال انت في الفرض ولا شي حاجه. دير انت بديت تقول الاستاذ دار بيديه، لا الله يرضى عليك. اذا نستعملوا المسطره ونستعملوا الادوات الهندسيه. Et voilà, ici on a I, ici J, voilà O, voilà donc là c'est 2, c'est 3, c'est 4, c'est 5, c'est 6, voilà. Donc c'est 2, 3, et je continue 4, 5, etc. Donc ici c'est moins 1, moins 2, moins 3, moins 4, moins 1, c'est moins 2, moins 3, moins 4. C'est très bien. Voilà, nous avons ici un repère orthonormé, bien sûr. C'est-à-dire OI est égal à OJ. Et ces deux droites-là sont perpendiculaires en haut, bien sûr, voilà. Et donc je vais choisir, je vais représenter. غنمثل هاد النقط في هاد المعلم. عندي A. شنو هما الإحداثيات ديالها؟ ناقص 2 ناقص 5. نذكروا كيفاش نمشيو. إذا شنو كندير؟ كنمشي ناقص 2. أنا غنحتاج ناقص 5 هي. إذا هنا فوالا سي سا. نقدر نحتاج هنا فوالا. إذا هنا عندي ناقص 2. فين هي ناقص 2؟ ها هي. غنمشي ليها. إذا هذا الأفصول غادي يكون في محور الأفاصيل اللي هو هذا، وهذاك هو محور الأراتيب. Ça c'est l'axe des abscisses, ça c'est l'axe des ordonnées. Très bien.
إذا اش غنمشي ندير؟ نمشي ل moins 2 voilà. Ici moins 5 voilà moins 5. Je fais quoi donc? Je fais la perpendiculaire. Passons entre parenthèses par moins 2 si on veut entre moins 2 et voilà. Voilà, c'est la perpendiculaire, hein? Utilisez bien sûr les règles. Voilà, donc, et je fais la même chose ici. Voilà. Voilà, ces deux droites-là se coupent en A. Voilà, ici j'ai le point A. Et je fais la même chose. إذا غندير نفس الشيء بالنسبة للنقطة B والنقطة C والنقطة D. واضحة الأمور ياك؟ إذا B عندي هنا ناقص واحد ناقص جوج. هنا ناقص واحد ناقص جوج هاهي. غنجي هنا. Voilà. ثم C صفر واحد. غنجي هنا. Voilà, C, c'est bon. Hein? Voilà, donc c'est le point B. Et finalement le point D1, 4. Voilà, 1 et 4. Je fais la même chose. إذا غنديروا نفس الطريقة، فوالا حاولوا تكون هنا نستعمل التعامد لأن بطبيعة الحال كنستعملوا التربيع الضفدع ماشي مشكل. فوالا. من بعد غادي نرسم هاد النقط. اش كنلاحظ بالنسبة لهاد النقط؟ Qu'est-ce que je remarque à propos de ces points-là? Ah, je remarque, oui, c'est ça. Ce sont des points alignés. Voilà, je trace la droite. Voilà, excusez-moi. Oh, pardon. Oh non. C'est mauvais. Cette fois. Donc je vais continuer, c'est ça. Veuillez m'excuser. Voilà. Ah, pardon. C'est ça, oui. Donc je dis c'est l'autre point, c'est ça. Et voilà le point. C'est ça, c'est très bien. Donc, qu'est-ce que je remarque? Oui, qu'est-ce qu'on remarque? Oui, c'est ça, très bien, c'est ça. كنلاحظ هذا المستقيم ما كيمرش من اصل المعلم. ما كيمرش من اصل المعلم. اذا لو بروغرام دو كالكول ديالنا نرجعوا ليه. شنو هو البروغرام دو كالكول ديالنا؟ هو هذا، هو 3x بلس 1. هذا البروغرام دو كالكول ديالنا هو كيعطينا إذا شنو درنا حنايا؟ Donc, et on fait associer à x 3x plus 1. Donc on fera la même chose que la fonction linéaire. Donc ça, on l'appelle, c'est une fonction affine. Della تألف فيها. C'est ça, très bien. Donc c'est la même chose. Donc je note cette fonction avec une lettre F soit G soit n'importe. يعني نعوضها بأي حرف من الحروف وبالتالي إذا on fait associer à x, je fais la même chose. X quoi? On fait associer à x quoi? C'est égal à quoi? F de x est égal à quoi? C'est 3x plus 1. C'est ça. Donc, qu'est-ce qu'on fait donc pour calculer la valeur de 3x plus 1? إذا ملي غنبغي نحسب القيمة ديال هذا التعبير هذا اللي هو 3x زائد 1 باعتبار نعطيو الاكس شي عدد من الاعداد مثلا بحال اللي خدينا هنا ناقص 1 ناقص 2 او جذر 3 او 4 كنتبعوا نفس الطريقه. اذا اون في اسوسي كندخلوا اكس الاف وكتعطينا هذا. فوالا سي سا. دونك هذه كنسميوها سي فونكسيون. وي سي سا سي فونكسيون affine. C'est une fonction affine. En général, la fonction affine, ça s'écrit de la manière suivante. Voilà. F de x égale, au lieu de 3, je prends un nombre, je fixe un nombre A par exemple, A, x plus b. Voilà. Ça, c'est une fonction affine. Ça, c'est une fonction affine. Le A, c'est quoi? Pour moi, le A, c'est la même chose, c'est le coefficient directeur. Ou معامل الدالة. معامل الدالة F. A, اش كيتسمى A؟ voilà. كيتسمى هو الأرتوب عند الأصل. Voilà. Donc, ou bien B, c'est quoi? C'est l'image. هو صورة العدد صفر بالدالة F. إذا عندي هنا شنو عندي دابا؟ عندي AX F de X تيقال AX plus B. هذا A كنسميه معامل دالة. B كنسميه هو صورة العدد صفر بالدالة F. وعندي هذا F de X هو صورة X. F de X c'est l'image صورة X بالدالة F اللي هي بطبيعة الحال
AX plus B هي صورة X بدالة F c'est la même chose. من هنا كنكتبوا F de X égale AX plus B. Donc je crois c'est clair. إذا الأمر ديالنا واضح. دابا غندوزو لحاجة أخرى، الحاجة مهمة بزاف هي كالآتي. غندوزو للتقنيات ديالنا. Donc le savoir-faire, premier savoir-faire c'est comment calculer l'image d'un nombre. L'image d'un nombre par une fonction affine. يعني كيفاش غنحسبوا صورة واحد العدد بالدالة التآلفية بدالة تآلفية غنختاروها. ثم غنشوفوا كيفاش نرسموا دالة تآلفية وكيفاش او التمثيل المبيني ديال دالة تآلفية وكيفاش نحددوا دالة تآلفية انطلاقا من ماذا؟ من صورتي عددين. Le savoir-faire. Donc le premier savoir-faire c'est quoi? شنو عندنا؟ إذا نشوفوا حساب donc le calcul. Donc le calcul d'une image par une fonction. حساب صورة عدد بدالة تآلفية. Une fonction affine. Donc comment calculer l'image d'un nombre par une fonction affine. Voilà, ناخذ واحد المثال un exemple. ناخذ exemple منه نجبدو كل شيء. مثال. Voilà, donc je considère la fonction suivante. F de x égale, par exemple, je vais prendre moins 2x plus 1. Voilà. Je considère. Donc, calculer. Donc, أحسب f de 0, f de 1, f de racine de 2, pourquoi pas, et f de, par exemple, 1 demi. Pourquoi pas? Voilà, donc, qu'est-ce qu'on fait? Donc, la solution, donc, الحل, أو إذا شو غنديرو؟ باش نحسب مثلا f de 0. Hein? Oui? Oui, c'est ça, très bien. Donc, on remplace, كنحاولوا نعوضوا x بصفر، يساوي لا ما كندير حتى شي حاجة. عندي هنا f de 0 يساوي، شوف مزيان معايا. عندي هنا شوف عندي هنا x، ها x كاينة. إذا في بلاصة x اش غندير؟ غنشد بحال غنشد هذه وغنحيد منها x ونحط في بلاصتها صفر. اش درت؟ ما درت حتى شي حاجة. دونك جي ريان في. دونك فوالا، دونك سي موان 2 غير هنا اللي قلنا واحد المسألة ذكرناها. هنا عندي راه عندي واحد في غير يعني انفيزيبل ما كتبانش. علاش ما كتبانش؟ وي لانها جات قبل من حرف كنحيدوها. دابا غتبان. علاش؟ لانها غادي تجي قبل عدد. فوالا دونك ça multiplie par 0 plus 1, ça me donne quoi? Donc moins 2 fois 0 c'est 0, 0 plus 1 c'est 1. Voilà, donc je passe à la pour calculer l'image de 1. C'est la même chose. F de 1, donc c'est moins 2 fois 1 plus 1. Ça me donne, directement je peux le faire, moins 2 fois 1. C'est quoi? C'est moins 2 plus 1. Voilà, moins 2 plus 1 c'est... Oui, c'est très bien, c'est ça, c'est moins 1. Voilà, donc c'est la somme de deux nombres qui sont de signes contraires. Donc, qu'est-ce qu'on fait? On prend le signe de celui qui a la plus grande distance à 0 et on soustrait, oui, c'est ça, on soustrait les deux distances à 0. Ou bien les deux nombres sont signes. C'est très bien. Donc, je passe à l'autre. F de racine carrée de 2. C'est la même chose. Donc, à la place de x, je mets ce nombre-là, tout simplement. Donc, c'est 2. Pardon, je m'excuse, c'est moins 2. Oui, c'est moins 2. Moins 2 fois racine de 2. Plus quoi? Plus 1. Et voilà, moins 2 fois racine, c'est moins 2 racine de 2. Plus 1. Comment calculer ça? Ça reste comme ça. Vous le savez. كتعرفوا هاد المسألة هذه كتبقى هكذا. علاش كتبقى؟ علاش؟ لأنه بالنسبة لي شنو؟ بالنسبة لي racine carrée de 2 c'est quoi? C'est un nombre que je ne peux pas l'écrire. هذا العدد ما نقدرش نكتبو لأن الأرقام ديالو بعد الفاصلة ما كتساليش. باش نقدر نكتبو donc je peux pas l'écrire. Donc qu'est-ce que je l'ai fait? Je l'ai symbolisé. عطيتو واحد الرمز. الرمز اللي هو la racine carrée de 2. Est-ce que c'est clair? Très bien. Donc ça reste comme ça. Voilà, donc f de racine carrée de 2, c'est moins 2 racine carrée de 2 plus 1. Et voilà, finalement, c'est f de 1 demi, ça m'est égal, c'est quoi? C'est moins 2 fois 1 demi plus 1. Donc je fais la même chose. Moins 2 fois 1 sur 2, on l'a fait. Donc c'est comme j'ai ici 2 sur 1, donc je multiplie les numérateurs et j'ai multiplié les dénominateurs, pardon. Et donc, كنضرب
البسط البسطين ثم المقامين. Voilà, ça me donne, c'est moins 2 fois 1 sur 1 fois 2 plus 1. Ah, notez bien. J'ai ici quoi? J'ai ici une simplification. Donc je simplifie par moins 2. Voilà. Donc ça me reste quoi? Moins 1 sur 1, c'est moins 1, bien sûr. Plus 1, ça, c'est quoi? Moins 1 plus 1, c'est? Oui, c'est ça, très bien. Ce sont deux nombres opposés. عددان متقابلان مجموعهما يساوي 0. Très bien. Donc c'est 0. Donc f de 1 demi est égal à 0. Voilà, c'est bien. Donc je crois que c'est clair. C'est ça. Donc il ne faut pas perdre des points pour rien. Donc lorsqu'il vous dit calculer les marges d'un nombre, donc je remplace tout simplement. C'est très bien. Voilà, c'est ça. Donc on passe à déterminer. Voilà. Voilà, donc هنايا ناخذ واحد تقنيه او اللي لو سافوار فير. سي كوا دونك؟ سي تمثيل داله تالفيه في معلم متعامد ومنظم. Donc on va voir la représentation graphique d'une fonction affine dans un repère orthonormé. غندير تمثيل ميداني ديال داله تالفيه في معلم متعامد ممنظم. اذا اشنو قلنا؟ نعاودوا ماشي مشكل، لا باس بذلك. اذا قلنا باش غادي نرسموا داله تالفيه او تمثيل عفوا المبياني ديال الداله التالفيه شنو كنحتاجوا؟ اذا كنعرفوا بعدا ان التمثيل المبياني ديال الداله التالفيه هو مستقيم. وباش نرسم مستقيم احتاج الى ماذا؟ الى نقطتين مختلفتين. دونك جوغي بوزوان دو دو بوين ديستانك. اذا كنحتاج نقطتين مختلفتين. وكيفاش غادي نلقى هاد النقطتين اللي كينتميو للتمثيل المبياني ديال هاد الداله اف؟ الامر سهل، كنعطي قيمه الاكس، وكنوجد الصوره ديالها. كنعطي قيمه الاكس وكنوجد الصوره ديالها. اذا انا خديت هنا اف دو اكس، هذه الداله ديالنا، عطيت الاكس 0. دونك كنحاولوا ما امكن ان نستعملوا شويه ديال الدماغ ديالنا. عندي موان 3، دونك جو رومبلاس اكس بار 0. غادي نعوض اكس بصفر. موان ناقص 3 مضروبه في صفر ناقص 1. اذا ناقص 3 في صفر هي شحال؟ هي صفر. صفر ناقص 1 هي ناقص 1. ناخذ عدد اخر اف دو موان 1 ولا اف دو موان 1 ايكال. هنا انتبهوا مزيان. دونك غادي نحاول نكتبها باش تبان لكم مزيان. اذا اش غندير؟ موان 3 ملتيبليي بار موان 1. اتونسيون، سي موان 1. Voilà. Donc moins 3 fois moins 1, c'est quoi? C'est 3. C'est très bien. Pourquoi? Parce que le produit de deux nombres de même signe, c'est un nombre positif. جود عدد اللي له نفس الإشارة هو عدد موجب. ممتاز. ناقص 1. و3 ناقص 1 هي شحال؟ هي 2. فوالا. دونك إذا كنستنتجوا هنا أن اف اللي ناقص 1 هي 2. إذا ماذا؟ إذا ناخذ النقطة ب نسميوها ب. شنو هو الإحداثيات ديالها؟ شنو قلنا؟ هو العدد والصورة ديالو. شكون هو العدد؟ هو هذا ناقص 1. والصورة ديالو شكون هي؟ هي هذه جوج. فوالا. تنتمي لمن؟ للدي. اي فوالا. إذا عندي هنا معلم متعامد كالعادة. فوالا. إذا هنا 2 3 ناقص 1 ناقص 2 ناقص 3 ناقص 1 ناقص 2 1 هنا 2 3. انتبهوا جيدا. واحد المسألة ملاحظة راه كنلاحظها عند التلاميذ. شنو هي؟ كيجي هنا كاين اي. معنى اي يعني الافصول ديال اي لابسيس دو اي سي 1. ما كنكتبوش. اش كيجي يدير؟ كيدير عوض ما كيكتب هنا اي كيدير واحد. انا ها واحد كنعتبر هاد اي بحال هي راه كتبت واحد. انا ما يمكنش نكتب هنا، غنضيق الرسم ديالي. اذا اي هنا 2 3 الى غير ذلك. فوالا. ثم نمثل النقط. اذا شنو عندي؟ النقطه الاولى الاحداثيه ديالها كنعرف نمثلها 0 ناقص 1. اذا الافصول ديالها هو 0 والارتب ديالها هو ناقص 1. ها هو. اذا ها النقطه، هذه النقطه ثم النقطه ب. الاحداثيات ديالها شنو هما؟ لو كوردوني ديالها موان 1 2. موان 1 فين جات؟ ها موان 1 و 2. فوالا 2. دونك سي سا. ها هي. عرفنا كيفاش كنرسموا. Voilà, donc c'est B. Et donc la droite B passe, la droite D passe par ces deux points là. Voilà, c'est ça, c'est la droite. Excuse-moi. Voilà, c'est ça. C'est ça la droite D. إذا هذه هو التمثيل المبياني ديال الدالة F. المبياني للدالة
بالدالة اف في معلم متعامل منظم بطبيعة الحال في المعلم المتعامل المنظم او اي جي فوالا. اذا نحاولوا تعودوا على المساله، وهذه راه كتكون نقطه كتكون سؤال مباشر غالبا كيكون في الموحد، اذا انتبهوا لي مزيان. فوالا اذا الان غندوزوا لحاجه اخرى وهي تحديد صيغه داله. فوالا c'est-à-dire écrire la fonction f, des fonctions bien sûr affines en fonction de x. C'est-à-dire écrire f en fonction de x. Donc j'efface le tableau. Voilà, directement. Voilà, donc c'est le deuxième savoir-faire. Donc, تحديد صيغة الدالة. صيغة الدالة اف. الدالة اف بطبيعة الحال صيغة الدالة التآلفية بطبيعة الحال. أنا دابا كنخدم غير في الدوال دالة صيغة تحديد صيغة دالة تآلفية. فوالا إذا ناخذ مثال بسيط بسرعة. مثال غنعتبر مثلا فوالا دونك حدد صيغة الدالة التآلفية f بحيث f de 1 égale 2 و f de ما ناخذ شي عدد آخر مثلا f de 3 égale 1. فوالا إذا حدوا الصيغة ديال هاد الدالة باعتبار أن عطاونا f لواحد كتساوي إذا f de 1 égale 2 f de 3 égale 1. فوالا قبل ما ندوزو لهادي غندير واحد التذكير اللي هو بسيط. كيفاش كنلقاو معامل الدالة التآلفية؟ كيفاش كنلقاوه؟ معامل الدالة الخطية معروف عندنا شنو هو خارج الصورة على السابق، خارج الصورة أو صورة العدد على العدد إلا بغينا. فوالا سي ليماج، سي لو كوسيون دو ليماج دان نومبر سيغ سو نومبر لا. هنا الآن اش غنديرو؟ هي فرق الصورتين على فرق السابقين. إذا دونك عندي هنا f de x par exemple تذكير f de x est égal à ax plus b. إذا باش نلقى a c'est quoi a؟ هو فرق السابقين. par exemple je prends f de x1 moins f de x2 sur x1 moins x2. Attention, هنا l'ordre est très important. l'ordre est très important. الترتيب راه مهم بزاف ما ننساوش. ماشي دير لي f de x1 ودير هنا x1 ودير هنا x2 تقلبهم، لا انتبه مزيان. إذا فرق الصورتين على فرق السابقين، فرق الصورتين على فرق السابقين. C'est la différence des deux images sur les deux antécédents. واضحة الأمور. إذا أول حاجة غنبداو بتحديد إذا عندنا هنا نعتبر f بحيث f de x كتساوي ax زائد b. فوالا إذا أول حاجة تحديد a. شنو قلنا a؟ إذا اش كيساوي؟ سي كوا؟ هو فرق الصورتين على فرق السابقين. عندي الصورتين ها هما والسابق ماشي مشكل. إذا ناخذ إذا f de 3 moins f de 1 مقسوم على شنو؟ كاين بعض التلاميذ اللي كيديروا أخطاء كيحط لي هاد واحد وجوج كيحطوه هنا. لا، راه العددين اللي هو 3 ناقص 1. شنو قلنا؟ فرق الصورتين على فرق السابقين. ولا نحسب فوالا a égale f de 3. شنو هي f de 3؟ هي 1 moins f de 1 c'est 2. ها هي 3 moins 1 c'est 2. Je continue. 1 moins 2, oui c'est ça, c'est moins 1 sur 2. Voilà, donc نخليو هادي عقلوا عليها. إذا شنو قلنا؟ الآن لقينا شنو هذا؟ معامل دالة سي لو كويفيسيون دو لا فونكسيون. دابا غنكتب إذا هاد الدالة كي غتكتب ليا اف دو اكس كومون سا سيكري؟ لقيناه هو موان 1 دومي اكس مي بلوس بي. الآن لقيت الآن غنحسب
حساب او تحديد ماشي مشكل، حساب بي ما عندناش مشكله. كيفاش غنحسب بي؟ هنا مهمه بزاف. اذا اش غادي ندير؟ غادي ناخذ وحده في هادو، يا اما ناخذ هذه يا اما ناخذ هذه اللي عجبتني، عندي الاختيار. دونك ونحاول نوصل. اذا شنو عندي هنايا؟ عندي لاحظ معايا، عندي اف دو اكس ايكال كوا موان ان دومي اكس بلس بي ياك. وشنو عندي؟ وعندي اف دو 1 ايكال 2. اذا اش غادي ندير انا؟ Donc je vais calculer f de 1 par cette fonction là, tout simplement. Donc je vais calculer f de 1 par cette fonction. Donc j'atteins là, donc f de 1 égale quoi? C'est moins 1 demi fois 1 plus b avec f de 1 égale quoi? Égale 2. Donc qu'est-ce que je peux constater? Qu'est-ce que je constate? Je constate que j'ai ici quoi? f de عندي هنا شنو عندي؟ عندي f لواحد كتساوي ناقص واحد على جوج في واحد زائد b، و f لواحد كتساوي جوج. إذا شنو؟ هي كتعاود، إذا هذه كتساوي هذه. فوالا، إذا غنحاول ما أمكن، إذا هنا الأمور واضحة، غنمشيو نمسحو السبورة لهيه باش نكملو لهيه. فوالا، إذا شنو عندي هنا؟ إذا نستخلص منه، إذا هاي كتكرر جوج مرات بحال غنحيدها ونعطيني. اذا غتعطيني ماذا؟ واحد ناقص واحد على جوج في واحد هي ناقص واحد على جوج زائد بي تساوي شحال؟ جوج. واذا اش غندير دابا؟ غادي نقلب على بي بحال كنحل المعادله. اذا بي اش غتساوي ليا؟ هي جوج. هذا غندير الطرف الاخر لانه معلوم وعنده ناقص واحد، غادي يولي زائد واحد على جوج. ايوا واش غندير؟ كي غادي نحسب هذا بطبيعه الحال معروفه، غنوحد المقامات. دونك جو في ريدوير او ميم دينوميناتور. هنا على 2 بحال كنعتبرها على 1. اذا غيكون عندي المقام شنو هو 2. اذا غنضرب هنا في جوج عندي 4 زائد 1 هي شحال؟ دونك بي ايكال كوا؟ سي 5 سور 2. فوالا، وبالتالي فإن صيغة الدالة اف هي اف دو اكس ايكال شنو عندي هنا؟ هيا موان ان دومي اكس بلس بي. شنو هي بي؟ هي 5 على جوج كنعوضها وانتهى. وهنا الان وجدت الداله. اذا هذه الطريقه كنحاول ما امكن انني نعاودها مره وجوج وثلاثه حتى كترسخ عندي في الدماغ ديالي وما ننساش نكتب نجاوب عليها كتابه. شكرا على اهتمامكم والى فرصه لاحقه باذن الله.